Silav û rêz. Vê carê da ketin pêşê we. Em ê ser Eid ul Hub dekin, cejna evînê. Em ê sekin miletî me çi hazir kirî, êkê çi ji kulfetî xwe re bin, ya çi dibirin berê çi dibirin. Em ê ser vê meselê pirs dikin. Bi me re bin vîdeoya xwe dest pê dikin. ما قو مرحبا شو اهلا وسهلا. شو حال؟ والله الحمد لله. شوي شوي اهلا وسهلا. يكي دليل نسي ديكون دار البيضاء الفاطمة على سي ابو كيا خب لیو پیگن دی خو بلا. اهلا وسهلا. بخود تش دوی اورتو قدر ليش دو شغله برو. لو يوبي عيد الحب دارات تيمور حور. ايوه ازرار بما انه تاقو عيد الحب، عيد الحب بك به سول خلكي جروم بين اجروم بهدايا شو در بس بين. نكو هسول طبعا تشكي جروم بي بخلكي طبعا بس ام نيلن صار خلكي جروم بي. حتى دستي ودار. حتى دست ما تدار معلم ايه هاي ام حور دكن معلم يعني ام هدي خو چه دكن ام نيلن جروم بي يعني بخو هدي وقت ام چه دكن يعني قيمتي جند جرونه بهدي بخو قيمتي جند. لا كل جاكك بيجي وقت بلا وقت بحس كرم بدار بي. نعم او نقدر ما مجموعة خو چه كرم مثلا دبدوبه صمديات مثلا ساعت بيجي چه بي الان هديه بخو انه انسان جي انساني حز دكه تشكي بجند يعني چه. جرو هديه مولي خور بري ونوقع هديه حاضر دكر باش كل. اره ليه عم دبن لك هم؟ والله لا يا دامي نبن. وين نبن؟ لا لا ماشي يا اخي مو ملات مش. تنازوج شو بقى؟ تنازوج ندر. بس اما جامتا تنازوج جورد هديه كسر بري. لا لا في سوريا. لسوريا تشكيرة بري. لا حاسكرة. حاسكرة. هدية تشبي تغطى بري. هدية ثانية تبر لي بربين. لا بربين. بربين. اه بيدي فرصة صار تجارة در بس فينا. ايوه. تحطوا لكم زوجية كان سوريا. 22. 22 ها شو كلام بس شخصيا كنت مع معزوم خو لا انا انا معزوم خير كلنا. دستوري انا ما هدية دبر بس برونو. بركاس تعتبر يعني هاد تبي تشكيل. مثلا دبدو بين بارا شوكولا هي مكسرات شيء انا شيء شيء يزعل. انا انا عملوا لكم انكم شومنا. شومنا؟ ها على الاقل نو؟ نو نو قلت لي بس درب. والله غربتي مواكب. رد رد يا كده تا هدي بق بي تور قلنا تاج مول خرابي كل خرابي. لوكا هديه حرصول هاي مع زيار دبي قطعوك زير بي مثلا سواره مثلا زير بي زير بي مثلا شيشوك بين رمزي مثلا ابي مثلا ما حسب حرصولة تشتي. هیچ تا تجار حاضر كربي؟ والله وصل ما تقريبا هي حاضر نكري بس ان شاء الله يعني امي بيد فكره مثلا امي هو ملد ماشين نجم خوش نه ماشين فرقرونا. این دوره نگیشیتا؟ این دوره نوت این وی روی وی وره دبم. ها وی این اپی نفکر وی وره. حتى يعني ورو داو سيمي ها سبو داو چورا. سبو داو چورا. يلا على راسي خير كده دليل وكاكي من بلال ساعتها خوش وقت بين ان شاء الله وقت هديه صار خلكنا جرام. نو نعم جرام كان ان شاء الله دار البيضاء للعرايس طبعا ام صار خلكي بشكل عام تشتغل نوزطر ملات قزوني ما نوزدك. نعم ايه تيجي لا وقت مولي فقراء جامع وقت اد ادوين كوني. لا دليل ناقص بصراحه. لا لا دليل باري نوزك وقت او جي دوستك ما كيف على راسي خيا ساعتها خوش خيا سباش يلا ان شاء الله ايه تيجي شاب وقت بني زيكدات او ان شاء الله سباش على خيا على راسي ان شاء الله يلا كاكا مرحبا وش تعرف؟ اهلا وسهلا. شو حال؟ والله الحمد لله بس شيران بس. على راسي سرسري من تشكو داري؟ براد شيراو. براد شيراو سرسري من فرصه فكرة چند سالي؟ والله 26 سال ما 26 سال تا پورو نکری خیر وراثي هم چه وراثي ابو كتابنا وكره اره پیشه باکی موانم بیشم. والله برای مجوسانه. برای تجوانا. زمانی شهره وجه على فكرة ايش ايش جامعة داشتي خوش ترى ايش حظك تا ام ام هرو دوك هتنا تا عيد الحب دو تا جرى هديه كربري. والله جنكي هور پیشه وقتا درگستی. برگو در ضغط درگستی بتاع جار دبر. اره شما. تافي تافي بس سؤال چه جارو بری؟ هين والله ما اونا كري هين هيرو بي هيرو بيشي ما. تا هديه تور جران ضغط جارو بري چه بي؟ هديه تور جران تا چه بری؟ چه جارو بری؟ تور جران زير جارو بري. والله سال چني سال چني زير. اه زير مبر. ايوه تادي خاك زير رجع عبد الرحمن طبعا. واتش جارو بري؟ واتش كل فاتح خرا كريا. والله مجي ناكري والله. Her sol tu jê re dikirî? Her sol tamam. Wala? Wala heft sol me zewcî me her sol. Her sol jê re dikirî? Her sol. Ew ji me re dikire jê re dikire. Wala. Vê car vê car em hediye ketan ew te. Xwedê ji te razî be. Xwedê ji te razî be. Çiçek hezkir wek bê tê. Sabe mala sawa ala rasi. Ala rasi xeya spas taram. Ji te re jî ser serê xeya. Xwedê ji te razî be. Mala te. Rasikinîne cewsora. Cewsora. Rasikinîne. Cewsora çi gerek e? Hezkirin gerek e. Hezkirin gerek e. Ew şî ekîd e lê. Ew şî ekîd e. كاك عبد شو رندوالة تشوز على راسي ولا سر سيف مرحبا كيفك؟ على راسي والله آه كاك عبدو تا حسكرن تا عيد الحب دو تا تشكرا جورا تشبري بگه جنکه خورم تا جورا جنك خور تشبري؟ له چون نبری والله تا تشيرو بري بینه ساعت ایش تا تشتی وانا دا تو تم دبل نه والله يعني دا ب- دا بجر- جورنا كون وقت مري و دا جورنا آه. كون وقت ناخوش نا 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 ما جورنا اشتكيف دوي وقت دوي أها. تروادي كده بيد عرق تدبي يعني تا في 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 سورة تا حاضر كري؟ ناد فكري ما دوي نا فكرة تا ام فكرة تا تشكي شيكن عادي ام فكرة تا تشكي شيكن تجربة امي بان خام تبي تشكي جربة تمام ابش باك بيت تعبير كاش حسكرني خلاص على راسي خيا 19 عبدو شو رسالك ده صار حسكرني والله الرسالة إنسان وقت به يعني حسكرن ياك وملات وقت به خود تزروره تا و ناده آه. مال کسی خرانه به هر آمین. کس وقت به و جنکو خوب حیات که خوش در باز که يعني ترى حسكرن دا وشوري ميتانه اللي حسكرن نو تم نو هيا نو هر وقت که هر ساعت که هر دقیقه که انسان جاب حس تم رجع بحسكرن لا لا حسكرن نه بس کلی که خسیر عاف اكيد يعني بس ابو وقت بجار كي وقت او بيا. اوكي وقت اوكي ده وقت وقت تعبير رمزي تعبيرك كي- إيه، تعبيرك تعبيرك آه. بس وقت ده حسكرن هر وقت که ده حلو وقت كده لا وانا ماشي. على راسك يا كعبو. انتاجي خوش خلاص صح يا درين بيه. وقت يا به قناتي گنده بیرمکن على دعم راسي اشتراك سباس طرح. داره مرحبا شطار. اهلا وسهلا شو حول؟ الحمد لله شو على راسي طب نبيتا بخير دار مسيو ماندا شكو داري؟ ميدانه ميدانو اي اهلا وسهلا برشور صار ميدانو بنا عم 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 قد برضه انا دي بوست قلب بوست نيرفي ليه ما بياخدك ولا حال لا نيربي لا لا بيبي لا ليه او هوت ديكي جند هوت ديك لا هوت اكيد ما صار ما ميدانه برا دقا ميدانه يا تبع بخام ايه ما ايه عم زلم كدني لا مثلا ميدانه برنا اونجا ياك اسمه ساعت رابع. اونجا ساعت گیتار این خبر ياكي ياكي خبر دقيري بي بوسي بي اي بوسي مثلا دي مرة اي مرة دارين وفي مرة لا يعني ما هوش هوش دورة جديد جديد تشكي مثلا كونه ورا او بيانت مسئله پوسه معروف است بوسي معروفة ام جيزونا غيرك انت غير كده والله لا داز غير كده برن يبرن يا كم هذا لا ولا مثلا برن يعني اشتا اونجا ساعت گیتار این خبر يا كي تاني يا كي موقف كي تاني وانا صار وين ميدان الشيني ميدان مربي لا ما ما تشكري لا ما ما تشكري تشكري مشيني ميدان رقم مشهور ما ما تشكري ما دارزه كري قلي بريز على اي مثلا خيره او خيره هاي كسا كاشني او فك برا قلم فوز دارزه كرني شكرنا دارزه كرن. شيني كساكن قرم قرم دارزه كرن او قلي بريز مسألة ضبر مسألة أم بم أم أم بفتر المسألة خب أيوة. مسألة بقى سر عيد عيد الحب. عيد الحب ودارو وقت بيت تش حضر كريج ولا اشتا منو كوتنا ابكي هاديو كمان بكر مفاجأة دار شيء كان ايوه يلا حطوا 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 حلقة بكره بس بيكون مفاجأة ايوه بكر ما تشيكر وما خلص كان بيكون بعد عيد الحب آه. ان شاء الله اذا كان آه. يوسف اذا كان بيكون صباح خلص نعم. كريا ساري اوزات روز نا آه، سرقة انت ازاد ساري. روس تا تا هدية تور جرون تاج تاج مولي خوربري تاج غير مولي والله خوربري ما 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 نو مولي مولي خورب تا خورب. تنبري تا چه آه. هدية تور جرون برج مولي خورب والله هدي تور جرون اشتا قستيلا تزون ما قستيلك بر عيد حب أيوة. سول شنو بيجي كي شبان انا زون تهين نزوني آه، نزوني. تعتقد رودينا هي نقطة قرار عم يحكي بيش هدية كتال اوي هاديو كولا تزون كم هدية كتال هابو هابو بس بداية هابو بداية. معناه بقدر نعم. بيش تور فاكرن آره هابو جاك ساعة جمدو اشتاج اشتاروجي طاروجي اشتاروجي وجا طارو مولي طار مولي طار ان شاء الله قناتي آزاد راز به هزار گیری على راسي والله حزور در بسكرين ده حزورانك ده هزار میلیون کشیدی صعب خدش طار زبي حسكرن ونسبت تشتي الحسكرن. وانتم تم، أكيد حسكرن تم. حسكرن أكيد. وتم يا خير وهو ونسبت ثاني وانا يا هوا جاجنا كاش ده جاجني افيني تزونه ايوه جاجني افيني مش على راسك على راسك، 19 سلامة، ايوه سلامة، ايوه على سبوس راسك. مرحبا. وسهلا. شو خلاب جميل؟ سلامي. على راسي مرحبا خالكم جميل. لو سهلا شو شو؟ والله الحمد لله شو والله الحمد لله دار بس شو كان شنو كان؟ والله الحمد لله. هرو هرو سبا عيدي عيدي عشقايا. جاجنا افيني وك وك وي قلتي جاجنا افيني عيد الحب يعني. عيد الحب ايوه عيد الحب عيد الحب وجورو تا تشكريا خد كم جميل والله سنويا بكرة زيارة سول سول. ولا كليكة ولا فلونة والله. حتى احبابي كيما يعني ابي علي سوريا ازو دو. جندبو سولي چوني سولي سولي چوني ها؟ هم چون مبي كليك كري بيجي خيرو مدو برجكو خورو والله وتشكري تشيك اري ايوه تا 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 تشكر كرني بس اوش تعرض والله كرني يجي ذكرم الشوق بينام بقد بينام دشتا وحس كرنك والله. ولا ضروري الا ميون ميرجن حاسك تشكي حاسكر كل تجربة جرب كري؟ قدمني جوك الحلب هم شنو ولا هذولك ما آه. ما واول ياك وين وطنه وعيد الحب جماره وين يعني غريب واش غريب ولا حس كرنا أنا لا بس وجدت انه وقت استماع جنو امريكا ام صفر وعيد الحب شنو ورا ما آه. جرى هديك وانا قدمه بر كيف كرو شوف لا. دبي اول مره يعني واش مره وانا عيد الحب كل فاتو تابي قچكي تابي تشكي. ديكو تابي ديكو بوفكي تابي. تابي احبوب كي تابي يوني دوست كي تابي شكيرو تشتكي كيرو تا- قادمة داري. تشتكي كيف شويكا اكيد اري هرو هرو امي امي جوار بقى جوار حرد كره اهلا وسهلا حسكرنا بربك ان شاء الله هدي ما موبينيك يصير عيد الشكوى عيد دو. الحب ما تجاك سور جوار حوزة كريم سلامة بيرن اي والله ساعة ولا صعبة. كومون نعم بس هدي وانا من حدا كي وياك وادا لجنة تدخل كيم جميل ده حسكرنا مدينة وادو بربكيس هو يقدر ياخذ عمرك دريج وادي وهو واش عمرك بيرن صعب خوش ده حسكرنا مبينة صعب، خدش وكي مع رازي وكي وكي ان شاء الله صعب خدش مع رازي صعب لبدا رام جيشن تولي شو لبدا وابي فيديو من وفيديو مع عجمن بيرانجي يمكن لايك لي خلي اشتراك وحطوا بدا قصير كربي سبوج وارو فيديو من نوفا فلي خذوا بالكم دوي دابم كان جريوا افين جدريوا قط وقت كم نبي هرشادو بختوار بن.